سڀ مردان سرندن جو ڀنڊڻ، هي شيء ناهي، هي شيء ناهي. وڃون رضي ڪري اچون هنن جا پيٽ ڀريون. مار پنهنجي هڪڙي بل ئي گهڻا اچن ٿا اسان جا. ڏسون ٿا ته هاڻي ڇا ٿئي ٿو. اڙي هيڏي ته اچ ڇڙو، هيڏي اچو هيڏي ڪاٿي ويٺا آهو؟ اسان هتي سامهون ويٺا آهيون. سامهون ويٺا آهو؟ ها هتي پنهنجي ڪالوني آهي. هڪڙي ڳالهه ته سچي ٻڌايو، توهان جو هيڏي بل گهڻو ايندو آهي بجلي جو گهر جو؟ ڇو فقير تون ڇو ٿو پڇين؟ يار ٻڌاء صحيح ته ٻڌاء تنهنجو گهڻو ايندو آهي بل؟ اسان جا آهن ٽوٽل ٻه ٽي پکا آهن انهن جو به 10,000 بل ٿو اچي مهيني جو. پکن جو 10,000؟ ها ٻه هلائي اٿو ٻه صرف ٻه پکا. وڃ مان يار پوء ٽي اي سيون هلائيندو آهيان. پوء تنهنجو گهڻو ايندو آهي؟ منهنجو ڇا يار مان ڪو پوء 20,000 وٺندا آهن ڪڏهن 30,000 وٺندا آهن ٽي اي سيون هلائيندو آهيان. اڃا هڪڙي ٻي به آهي اها به هلائيندو آهيان معنيٰ چار ڪڏهن ڪڏهن اها هلبي آهي مهمان ايندا آهن. ڪرين ڏي خبر ڪمائيندو گهڻو آهين ڏينهن ۾ ڀلا؟ اڙي جيتري به ڪمائيندو آهيان ٽي اي سيون هلنديون ٿي مان وٽ. هي بنگلو ڏسين ٿو نه؟ هلي هلي بهمان نه ڪر اسان سان. هي منهنجو ٿي خدا سان. يار پوء فقير ٿي ڪري تون ڀلا اهڙو ڪهڙو ڪاروبار ڪندو ڪهڙو ڪاروبار؟ هي ڪو ڪاروبار اٿي ڪو نه؟ هي آ بابا ڪاروبار ڇا جو؟ ڇا هي؟ ها. پوء ڪاٿو وتاسي اسان کي وٺرائي ڏي. هاڻي پهريون مان توهان کي اهو گهريم نه توهان کي سڏ ڪيم. پهريون 10 لاک ڏيو الله جي نالي تي يار توهان. اسان وٽ ته پولي ئي ڪانه ڏيندي. صفا نه اٿو. صفا نه. سڃا ٽرڙو ڇا؟ مهنگائي ٿي وئي آ اڃا يار غلط. اٿي ڏنيون آهن فقير. ها؟ اٿي ته ڪجهه ڏنيون آهن. وري ڏنيون آهن ڳچي ۾ پئجي ويو ڇا منهنجي. ڏنيون آهن مڙئي. بابا روزي ڪرڻ ڏي. ڪجهه ڪجهه ڏي. يار اسان کي روزي ڪرڻ ڏيو وڃون رنن جي اڳي ڀنڻ پيو آ اسان کي سامان وامان وٺي ڏيو. او فقير. نه بابا هاڻي گهرو نڪتو آهيان بنگلي کان اڃا هاڻي نڪتو آهيان مان وڃان. ڏني وڃي يار فقير ڏي ته خبر انهي کان سواء ٻيو ڪو ڪاروبار ڪندو آهين ڇا؟ اڙي بابا مان وٽ هو گاڏي به اٿو جيڪو ممتاز بلوچ چوندو آهي نه اهو ريو ٻيو اها به مان وٽ اٿو. اڙي ٻه ڪار آهن منهنجا پٽ نه ٻاوي ڇڙو ڪارن پجارن تي گهمندا آهن چريا. فقير ها ڀلا اهو ڳالهه ٻڌ ڏينهن ۾ گهڻا ڪمائيندو آهين؟ اڙي اسان وٽ ڍنگ آ ڍنگ فقير ته ڦند نت جو گند جو گند. واهه جو ڳالهه ڪر واهه جو ڳالهه ڪر شاباس اٿئي فقير. بابا هاڻي ٻڌو فقير ڳالهه ٻڌ هاڻي اهو اسان چئون ٿا ته اسان کي به ڪو سٺو اهڙو ڪاروبار ڪرائي پاڻ جهڙو بابا اهو ڳالهه ته ٻڌ شڪي وڪي ٿيندو آهي پيندو آهي ته. اڙي شڪي ڇا جو اچي رهيا پئسا اچي ويا ٻه ڏينهن ۾ نڪ اسان جو هيٺ ٿي ويندو بس پوء اهو ناس پتو هر شيء مري پوندو پوء پيا پينداسين ٺهي وينداسين. واهه واهه سائين واهه واهه. جيڪڏهن توهان کي اهو ڪاروبار ڪرڻو آهي ته توهان اچو مان توهان کي سيکاريندم. ٻه ٽي ڏينهن شڪي ٿيندو پوء نڪ به ڦسي پوندو توهان جو بس. واهه واهه ها پهريون ته شڪي ٿيندو آهي. پهريون مان شڪي ٻه ٽي ڏينهن ٿيو هوم يار. ها پوء بس ناس ڦٽي مري پئي بس. اهو فقير ڏس مان ڇا صلاح ڪيو ٿا بابا؟ صلاح ڪيون ٿا چي ٿو چي چيڪ ڪر توکي ٺهي ٿي وري پنهنجي مان ٺاراهيندم اهڙي. اهڙي؟ ها ها ڇو نه ڇو نه. چيڪ ڪرا چيڪ ڪرا. هي ٽوپي ماکي ڏي ماکي. ها ٽوپي هن ڪري هي مان پائي ڏسان. ها ها توهان ٻه ڄڻا ئي ويندؤ نه توهان ٻئي ڄڻا گڏ وڃو بالا ۽ بس پوء توهان اتي چئو ابا بک ابڙ ٻچڙا ننڍڙا آهن اهي مرن ٿا. ها هي به وٺو. هي ڏسان. ٺيڪ آ. پوء هي ڪيائين. بابا الله جي نالي تي خيرات ڏي بابا الله جي نالي تي خيرات ڏي. ها. هاڻي مقصد آ تون ڏي خيرات. ها. هي ڏاه هر ڪو ڏيندئي ها. ها مان کي ڏي پنج. پنج پوء مان کي ڏي. ها پنج پنج ڪندؤ بس. صحيح آ. بابا جيڪي ڪمائيندؤ توهان روز اهو توهان اڌ وڌ ڪندؤ بس. واهه. ها. مڙئي ٽي 4000 ته ٺهي ٿي نه. بنگلا ٺهيا چريا بنگلا. ها. ائين ٿوري آ. پوء بابا هاڻي ڳالهه ٻڌ مان چوان ٿو ائين. ڪاڏي؟ مان هلائين ٿو. ها. هلائين ٿو. اڙي واهه منهنجي گودڙي ڏي.